هڪڙو وقت ايندو جڏهن تون هن وڻ کي ڏسي مون کي ايترو شدت سان ياد ڪندين جو تنهنجون اکيون ڳوڙهن سان ڀرجي اينديون ۽ تون واڪا ڪري روئڻ چاهيندين. هي تون ڪهڙيون ڳالهيون ڪري رهيو آهين ملهار؟ مان ته هن وڻ کي ڏسي روئڻ چاهيندي آهيان ۽ توکي ياد ڪندي. ياد ته هنن کي ڪبو آ جيڪي وڇڙي وڃن. مان ته تنهنجي پيار ۾ جيئڻ ۽ مرڻ جا قسم کاڌا آهن. نرمل، مون کي ڇهين حص خبردار ڪيو آهي ته ڄڻ ڪجهه ٿيڻ وارو آهي. ڪا گمنام اونداهي مون کي پاڻ ڏي وڌندي محسوس ٿئي ٿي. ڪا گرهڻ نما شيء آهي. جيڪا مون ڏي وڌندي ٿي اچي. ملهار اهڙي ڳالهيون نه ڪر نه ته مان مري ويندس. وڇوڙن پهريان ڪهڙا ماريا آهن جو تون مري ويندين. ٻين جي ته مون کي خبر ناهي پر مان مشڪل ۾ آهيان. جيڪڏهن جيئري رهيس ته تو بنا جيئڻ مون کي موت کان گهٽ ناهي. خدا نه ڪري جيڪڏهن اسان جدا ٿي وڃون. ته پوء تون ان وڻ جي هيٺان اچجان. توکي ان وڻ جي هيٺان منهنجي پيار جي آسيس ملندي. ڌڻي بخش مان ڏاڍي پريشان آهيان هن ڇوڪري جي ڪري. روز ڳرندي ٿي وڃي، مون کي ته سمجهه ۾ ئي نٿو اچي. ائين نه وجهي اسان کي ڪنهن اڙاهه ۾. خير گهر جهوني، ڪا واهي سڻائي ڪر. نياڻي جي لاء ڪا دعا ڪندي ڪر. ڌڻي بخش مان ته چوان ٿي تون منهنجي معصوم ڌيء جو ڏوهي آهين. تو پنهنجي انهيء ڪوڙي هٺ ۽ انا جي خاطر منهنجي ڌيء جا سڀ خواب چورا چور ڪري ڇڏيا آهن. انسان خطا جو پتلو آهي. ڪهڙي خبر مون ملائي ملهار کان ڪا خطا ٿي هجي ته ڇا شاهه مراد ان جو وهنوار ڏيندو؟ ۽ ٻڌ، ٻارن جو نڪاح ٿيڻ کان پوء انهن ماڻهن سڀن جو وات بند ٿي ويندو. ڳالهه ٻڌ جهوني، گذريل وقت تي هٿ هڻڻ مان فائدو ڪهڙو؟ جي نه منهنجي ڳالهه مڃي ته وڃي خان بهادر سان اها ڳالهه چور ته پراڻو فيصلو اٿلائي. ڪهڙي منهن سان ڳالهه چوريانس؟ مون ۾ همت ڪانهي. ڀلا مون کي اجازت ڏي ته مان وڃي مهرالنساء سان ڳالهايان. مون کان مومل جي تڪليف ڏٺي نٿي ٿئي. ڇوڪري اندر ۾ ٻوساٽجي ۽ گهٽجي مري وڃي ته پوء؟ ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.